اچھا، دگہ سوالے ہستیں۔ سوال چی وڑیں کہ مرچی دورا گپ پدا ہما کہ اسلامی حکومت تو نیستیں، اگر لتیں یک انچیں عملے ہستیں کہ اللہ سبحانہ تعالی حکم دا عمل کنگا، مطلب پہ کنے جیسا اسلامی پیغام ہے، فذکر انما انت مذکر، اسلامی پیغام ہے، بلے وقت حکومت گوشی اے پیغام ہے، من نیمگا اجازت نہیں، پیغام مرس ہیں، من نیمگا اے چیز ممنوع ہے، بلے اللہ سبحانہ تعالی احکامات نیمگا جائز ہے۔ تو اے ٹیم با یک مسلمان حکومت گپا مزوری یا کہ اللہ سبحانہ تعالی احکامات سر عمل بے؟ جی محترم، یک چیزے ہستیں کہ آ واجب ہے۔ جی ہاں۔ یکے ہستیں کہ فرض واجب، میں نزدیک یکے واجب ہے، یکے اوشن سنت، یکے اوشن مستحب، یکے اوشن جائز عمل۔ جی ہاں۔ امر بالمعروف نہی عن المنکر، اے سمجھنا حکومت سرا ہو واجب ہے، اہل علمانی سرا ہو واجب ہے، سمجھنا، اور ہر مسلمان کا یہ اللہ نے فرمائے، بلغ ما انزل، بلغوا عنی ولو آیہ۔ چمان چہ شمارا یک آیاتے اگر معلوم بی، یک حدیثے معلوم بی، آئی وتی دومی براتا برسیں۔ جی۔ سمجھنا، اللہ تعالی فرمانی، فذکر فإن الذکری تنفع المؤمنین، نصیحت بکن کہ نصیحت مومنان فائدہ داں۔ جی۔ اور اللہ تعالی امر معروف حکمہ دیے گائیں گو۔ اور اللہ تعالی دی جائے فشاں، شما امر معروف نہ کنے و نہی منکر نہ کنے، تو اللہ عذاب شما سرا نازل باں۔ سمجھے نا؟ تو ادا لا طاعت لمخلوق فی معصیت الخالق۔ اللہ نافرمانی توکا مخلوق چاہے آ ماتفت بہ بی، چاہے حاکم بہ بی، چاہے کئے بہ بیتیں، آئی اطاعت، سمجھے نا، جائز نہیں کہ ما آئی اطاعت بکناں۔ البتہ سمجھے نا، منا ہما چیزے کہ منی قوت و طاقت آئیں۔ جی۔ فاتقوا اللہ ما استطعتم۔ سمجھے نا، من زاناں کہ ما اگر اے گپا بجناں، حکومت منا جیل کن اور منا، سمجھے نا، تکلیف داں، منا بند کن، تو اودا اگر ما وتی حکمت عملیہ تبدیل کناں تو اش توکا منا اجازت ہست ہے۔ جی۔ سمجھے نا، بلے اگر نہ ما اے چیزا کت کناں کہ ما اے دعوت تبلیغا بکناں و جیل باں پرواہ نہیں۔ جی۔ پرچک ما ائمہ کرام سیرتا بچاریں کہ آ جیل ہم بوتگاں گوں۔ سمجھے نا، آ وتی حق فتوی سرا اوشتاتگاں اور آ سرا حکومتاں سزا داتگاں، آ وتی حقا چہ پشتا نہ ہٹتگاں، جیل اور تکلیف آہاں برداشت کتا۔ کہ اوشاں خروج، خروج نہ، من وتی ہما حق ادا کنگا آیاں، ہما حق سرا تو منا جیل کنے، قیامت حکومت مسئول ہیں۔ بلے تئی انشاءاللہ آ پیغام پشتا نہ رو، آئی آؤکیں نسل ضرور قبول کن۔ جی۔ سمجھے نا؟ تو ادا دعوت و تبلیغ، سمجھے نا، ہر مسلمان وتی گنجائش مطابق کنگی انگو۔ دگہ لہتے انچیں جائزیں کار ہستن کہ آ جائزاں مردم اش کنت، بلے حکومت نیلی۔ مثلاً ٹیل کاروبار ہیں، جی۔ حلالیں کار ہے، جائز ہیں۔ سمجھے نا، اگر من کناں، منا فائدہ رسی، نہ کناں، منا دی گناہے فائدہ بر نہ بی، سمجھے نا۔ بلے ادا نو حکومت منا نئے لگائیں، باید ہیں کہ ما ادا مکنانی۔ پرچہ کہ ادا حکومت آرڈر ہیں کہ ڈنی ملک ء سمگلر کنان کاراں حکومت نئے لگائیں، ادا من حکومت اطاعت بکناں۔ پرچہ کہ عام چیزے، سمجھتے نا۔ ہمیں وڑا دگہ دکانی پچ کنگ اجازت منا حکومت دیگانے کجام سبب یا سمجھان لیسن منا دیگانے کجام سبب توکا اے وڑیں چیزاں توکا حکومت اطاعت کنگی ہیں تاکہ آئی توکا دگہ انتشار وغیرہ پیدا بی اور حکومت ہم بیجا فائدہ اسلام آئی اجازت نہ دن کہ آ بیجا فائدہ اگر منا اے نوکری ء نئی دیگا نہیں گڑا منی واسطہ دگہ جاگہے بندوبستے بکن، منا اے کارا نیلی گڑا منا دگہ کارے پر ما آسانی پیدا بکن، گوں اے حکومت ذمہ داری انگو۔ جی۔ سمجھتے نا؟ تو بہرحال ہرچ آ کارے کہ اودا حکومت اللہ نافرمانی بی، اودا آ حکومت اطاعت کنگ جائز نہیں۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر بدن۔ جزاکم اللہ خیر۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدن۔ دیم ہفتہ ملاقات کن انشاءاللہ تعالی۔ دومی شن کہ مئے چینل کوشش کنیں کہ ہرچی شما گوں شیئر بوت کن، پبلش بوت کن، دگرانی کرا رائے بدیے تاکہ دگہ براتے بھی ایشی چیز سے فائدہ چست بکن اور اللہ شما عزت بدن۔ السلام علیکم۔